مرحبا جوارا اف فيديو هاشتيا كورس التعليم برنامج مايكروسوفت وورد فيديو ده هون زان بنشلو هون جدولك اضافه برنامج وورد بكن وبشتي واضافه كر هون زان بنشلو ستايلوي وشكلوي ولونوي وتشتي ساب غيرين وبكيف اخذ تعديل بكن وتحكميه بي بكن وكون زان جدول قالك اد مهمن اجبر بفان جدولا امكارن شهادة مدرسة تشيكن جدولك اسبوعي وهي باو سالا تشيك بكن وهكذا بفيه هون جدول كان نافا تشيكنا مي بيجن واد فيه هون ناف ومواليد والرقم موبايل وايميل سات شخصي الجدول كان مرتبة بالنفيسن فانشتا هما هون الفيديو ده زانبن بري ام دست بشرحي بكن هكذا غلطيك الفيديو جديد يا الشرح جديد مدفيه هون قصوري عفو بكن امي حافظة خو بكن من ملفك تجرب نافي تيبل زي بكم درا مينا انسيرت درا تيبل وكهون بيني insert table هكام هذا فيدري كما في ميكيج فان اختارجن ما كان ريزل فين وما كان عامود فين ما بيجنا عامود دستي اي راستي ريزن ودستي جابي عامودن السربنيرن هون بكيف اخو اختارجن ما بيجن بلاد ذهب هاش بين ده عامود وهاش ريز بشتي ما جدولا خو اذا فقري هاكو اخو خو دايته دقايما نوز زيده بونيل فيدري افهردو هينا ديسا ديزاين ولاي اوت هاردو هينا بس افهردوك الفرزيدا بون بجدولي بتنيفت متعلقن كتقول خداي تانية فين تشتي الداخلي فيتا بوكسيت فينا دوغا بوكسيت فينا وبوكسيت ات لايت اوت جي ات فيدري ندوغا ات فينا اجبر افهردو بجدولي بتنيفت متعلقن وتأثيرات واضافات وتعديلات تكمل جدول اخوكن كان بيفا الفان هاردو قادينا الفان هاردو قائمه وبوكسيت وان دينا وكهون بين جدول ما دستي راسي عليه بني مربع جديد بويا ودستي شابي عليه سر وكا زايده جديد بويا في مربعين كارن جدول اخو كتكون مازن بكن هاوسا وفي زايدين كارن جدول اخو كما في ام في دريبنا دركه دي هاوسا كارن جيو بغيرين وهكا اب جدول نبس ما به ازي بجم ما 20 عمود دفين و20 ريز دفين امشلوك مي مسحين بري درامينا انسيرت التيبل ومي انسيرت تيبل ميليدن تلفر ده عدد عمودات هكذا بفين تزيدا كي تن في سي مي بيجمع 20 عمود دفين ومي بيجمع 20 ريز دفين number of columns افي عمودا و number of rows افي الريزايا مي 20 ريزايا فيسن درامي اوكليدن بري ام اوكي ليبدن هو بين اوتو فيد بيهيفير الفردايا شغله في مغوتوا ماوس ام كارن كتشب بكونو مازن بكون جيو بجهزن تقريبا اف شغلي ايفان هرسيكا اوا دار كامل فردا غيرين ماوس شخورا غيرين سهل درا مي اوكي ليدن هون بينن 20 عمود و20 ريزد ما اضافه بون ام كارن كتشكو مازن بكن وهاغا ما بفي ام عمود اقلني فمان هردو ريزادا زيدا بكن هذر امينا انسيرت التيبل درا دراو تيبل ميليدن ومي ماوس امير رسمين هاوسا هون بين زيدا بو كما فيم ريزا قلني بابا هردو قادا زيدا بكن هاوسا وهكا هون جدولك اخو الرسمين مي في مسحينن انا انسيرت تيبل درو تيبل ميليدن وتيب ماوس الفيدري الرسمين تشلود في هاوسا كتايكا دي فيدري تشيكر وهكا بفيوني هردو جدولا جيهنا كيف اخووني تحكمية بيكن هاوسا كتا كو بفيوني في جدوليكنا داخلي ويدا كو بفيوني جدولك اضافي داخلي في جدوليكنا مينا انسيرت امي تيبل ليدن دورا انسيرت تيبل كو بفيونيش بيدري ونبين معاينة بو بفيونيش روكن كيف هوايا وهكا ما جدولك جدارك دينا سخان وتشنيل داخلي ايويدا نفيسي بي امي بجن اميش انترنين هون قصدين في يمكن وهكا جدولك كاملة ازي بجن بينا سخينين هاوسا درامينا وورد وهكا هون بينن نفيسي بتني هاتيا جدول نهاتيا امي تشلو جدول يجي إنن امي إنا انسيرت درا تيبل درا كونفيرت تكست تو تيبل ميليدن جدول ما يدي سايدا فبي وهكا هون بينن برنامج مباشر 4 عمود جمار راوغرن جبرها بعمودك اف دو اف سي اف 4 ويانزر ريز دايناما اف يانزر ريزن امي اوكي ليدن جدولك ما سبهي مرتب اوغن هكا بفيون تحكمية بي بكن بيجنوا بفيون ذيك كتشب بكن يا مازن بكن هاوسا كتافيتي جبر تحكمية بي كتشب يا مازن بكي هاوسا جدولك واسبهي داما هكا بفيون جدولا اكسل اضافة وورد بكن ونينا تيبل ترى هنا اكسل
سبريد شيت ليدن وهكا هون بين جدول اكسل اضافه بو وتشتي اكسل جي قائمه دوي وبوكسد اكسل جي الفيدري اضافه بون بس لازم هون برنامج اكسل زانبن داون كاربن شغل خول سيرفي جدولي بكن امي سافا غيرن هكو فيون جدولك جاهز اضافه بكن مي بمسعين هكو فيون جدولك جاهز اضافه بكن قالبك جاهز ونينا تيبل درا كويك تيبلز هنا ليدن ياك جوانه شخور اختاركن هجواب في بيجي في اختاركن هاوسا مبي مسحين فقرنا وخبري أما جدول خود دي ساحة دين هنا قائمة ديزاين قائمة ديزاين سي بوكس دوينا تيبل ستايل اوبشنز تيبل ستايلز وبوردرز أما هنا بوكس دوي إجبر بوكس بري تقريبا بدوي وهي متعلقة كوكو خود دايتل فردا ستايلين هنا يجيش خور اختاركم بني كيجيب دليوابي ازي في ستايل اختاركم وكا هون بين جدولا ماس بهيج بر أولوني كسك هون بين خطا كس بيو درايا كسكا يا كس بيو كسكا أبوان متعلقة با خطا وأفا عامودا هكذا هنا خطا كنتنا وهنا عامودا وكن عامودا كي كسكو يكيس بي أوسا وكا هون بين نيفا فيريزي و دي خطا ستورة هنا قلنا وقفان خطا ديا إجبر عنواني ما أدر رئيسيني ودورا مشتي دي البندن نفيسن نوها سالن ودورا سال نفيسينا الرقم نفيسينا هكما أفسح حساب الراكر ويبيرتنا هيدا الرو أبيويا هاوسا نهوش بوكسي بريب في مقر هكا ستايل نيب دليوا بيه وذون هنا جيجي بغيرين هنا موديفاي تيبل ستايل ليدن أفنافي ستايل مايا أف ستايل مايا الفرده هاكو فيون تشجي بغيرين هنا وكن كما قوة أفان خطيت السيرفر ريزا هرسر كما في مويوغن مي هيدا رو ليدن كما في همو بمي هول تيبل مي ليدن قارين ديجي بجربينن دورا ونين طريقة خطي فيدري اختاركن نوعي خطي وني حجمي خطي اختاركن وني لوني خطي اختاركن وهكا فيون خطي دورا جدول اخوا بغيريني وهون كارن معاينة بقن الفيدري اج فيدري وني نوعي خطي اختاركن وش فيدري ها هوني كاوذي استور بقن يا زراب بقن لوني خطي وني الفر اختاركن خلفية خطي وني الفيدري اختاركن او سواقا كما بينن الفيدري كوب في نفيسال نيفي بي النيفا فان مربع كادا اوسا وتشتي هكام نجربان كار هم كو بجربينش بركا فيديو نتاولي اس هم كان نجربينم ترى هون اوكي ليدن كو كولي داوي حفدي هون بين هاول جوي تحفدي لو نيفان هرتو عامل نقش خويا زيش مغيرينم وكون من قالك اسبهيبو ترى هكام هانا كلير وهم كو مسعين تشتي اضافات دي هكام اوغلو هم كو مسعين مجربينن هون بين تشتغل نيلا هم مسحان ميدي سافا غيرن وهكا بفيون ستايل خوا اش بني تشي بكن ونشتاب كيف اخو هم قايدا فبكن هون انا نيو تيبل ستايل ليدن والفيدري ونشتا هم اختاركم وكا كان هما تغيران تقريبا اعداد هم دوسان ونشخوا رب لي خوكن ونكارن بجربينن اجبر وكم قودي وقت منافس تشتي هم بجربينن المهم وافيم كر ونكارن بجربين شخورا اوكي ليدن ونهر ريزا سر بش نفيسا ما اسبيا كما فيم لو نجي بكن أمي ماوسي نيجيجي هاوسان هو ماوسي مال فيديا أمينا شادين وشغل شادينجا ومن لون غيرين بنما في مكي لونيش خوردنا بش نفيسا خوا بلا بي وهكا بيون فان فيقرب تحديد بكون هم مقابل يقرأو كن دي ساقرتي وانجي زرقن وسا هاوسا وهكا بيون خطا كيش فان بغيرين بجن هافي خطيش فرا تافر يا في خطي كامل يا في اكتشك بنيو فيك من كيجي بغيرين هنا بوردر ستايل خطا كيجي اختاركن بجن بلا اف بي درا هنا ماوس ينن وقفه كير كي هنا نسر خطي ليدن هاوسا هجواب في هنا وكن يلا جرى حتى وهكا بفي هنا شكل خطي غيرين هاش فيدري يكش بانش خور اختاركن بجن بلا اف بي قوة هنا لوني ويجي اختاركن اش فيدري بلا بجن هشين بي وني ديساين داين وكا عادي شي خطا برسر وني ماوس ليدن دوما دسته چپه وش ورا غيرني وقت لوا وهكا بفي هوني كي كامل فيك روكن مي ماوس نافي مبجن بلا بي خط هچار خطي دوي فيك روبن امي فيليدن بوردر دورا مش نختارگن هاوي فقط چار خط وغون بينن all borders
ونبين هرچار خدا بون ونكارين ديجي بجربين خسارة نينا بعضی هردوكي هرد مهمش ورا بيجمل وردا نو بوردر و اول بوردرز ميفي هم كده تحديد كن داون زان بنشلوا شغلي هردوكا چيا اما همو تحديد كر كمان نو بوردر ليدا وخطا كتنا نفيسه بتنه مينه بس ديسا جدوله وكون بينن ملونه في غيرين ميفي هجي دا مرتبه وكون بينن خاطر ما بونتنا بس ديسا جدوله ما هي وجدوله ما مرتبه اصبحيه مشكله كوينينا وكا خط ما بفي ديسا خط بين امشنا اول بوردر ليدن مبري همو تحديد كن اشتما همو تحديد كن مشنا اول بوردرز اختار كن ديسا خطا دبر اوسا وهكا بوردر بينتر ليدا او جوا قاعد ديساون فيكير كينن خطا كا بفيون سر ليدن وغيره اوسا وفسهمي هكا ونبين هكا واليدا عدد هدفان ودركافن ونكارن بتر تحكمية بي بكن هذا بوردرز و بيج بوردر وشادين كاكو بفيون بجربين كارن بجربين خسارينين وكا ما قوتي همي اوكي ليدن وكا هون بين ما هرسي بوكسيت في قائمة ما طابقاننا مجنا قائمة دي layout وكا هون بين قائمة layout هفت بوكس تيدينا امينا بوكسا بري table select او جو شغلي ماوسا وكا ماوس كتفيت قنو هتا قوزي فيدري تحديد كم وكتفيت ماوس وسالفر ليدي تراتي دا select وselect cell تليدي وتحديد كا وكا تقوزي فيها ممكن تحديد كم جدالا كتوسا بقي تيدي سا ماوس اللي جاكيش بان ليدي تيدا select وتسلكت رو ليدي واشترى التحديد كا وكتفيت في عامودي كامل تحديد بكي تي ماوس اللي جاكيش بان ليدي وتيدا select وselect column تليدي وهم ممكن تحديد كا وكتفيت بيفت جدولا خو هم ممكن تحديد بكي فيغرا تي select table ليدي وهم ممكن تحديد كا view grid lines اگر جدولاتا بي خط بيوتا في خط خويا بن سامي خط الكادرين زين هو بيجمعوا التحديد كان هموجه امشنا ديزاين امينا بوردرز ومي خطا قناتنا امي فاغرنا لاي اوت وكما فيو جريد لاينز ليدا خط خويا بن وكا هون بين هاف جي خطايا امي ديسا فاغرن وكا بري بلاو سابه بروبرتيز خصائص سيت جدولا ما درتيخي امي ليدن وكون مي اعدادات دوينا ابري تيبلا اف حجم قاسي مازنا چه قياس كريا سنتيمتر الاينمنت ك جدول واقع كچك به هون ببنا زاويه كي بنا فياليا نيفه به ليفت سنتر رايت افكا في دسي چپت دور بدي چقاسيا نيزي بگي تكست رابينج كت نفيساتا هابو جدولاتا كچك به تبي الدورا جدول به تبي دي اراوند وهاكا البنده به تبي اختارگي تيبل دايركشن كتا تبي جدولاتا عكس ببي امي بيجن كتبه افريز به جيفي ريزه وافريز به جيفي ريزه منو جاكي جربين على السريع هون بين عكسي ميدي سافا غيرن من بروبرتيز هاكو بوردرز ان شادينج ليدا ودي مال ديزاين دما ابديتن عرف اون كو بيون الفردون تحكميه بي بكون دي ساغارن مي كانسل ليدن هاكو اوبشنز ليدا حجم ايفان هو التحكميه بيكن ايفان مربعه مستديله الفرده سروبن جابو راس وندراوكي ليدن كو بيون بغيرين وكولوم جوسا وسيل جوسا والتيز جوسا همو تقريبا وكا كانوا عداداتهم كارن بان عدادات تقريبا ماوس يو بكن هاكو بفي وكام غوتي هون كارن ماوس اوكن ونينا سر خاطي وني بچب داب راس دبن في خاطي سر داب بندا امينا بوكس دراو تيبل ميليدن وكام غوتي فكو بفيون خاطا كدي لي زيدا بكن وكو بفيون خاطي بحركين ماوس ونسر ليدن خاطي بنوين هاوسا كاو بفيون خطا بمسحين كي خط يجي هوني eraser ليدن مساحة هكا بفيون في بمسحين يا في كيف اخو بنو فيون كي يجي مسحين وكما قلتي eraser مساحة بتساوي غيرن اما هنا بوكس روز ان كولمز اما هنا ديليت وكما بين شار اختيارات يدينا هكا بفيون يكجبان بمسحين مربع كجبان هوني ابري ليدن بري هوني ماوس اختارقن دورا هوني ليدن امكار مجربين نو مسحي ميفاجيرن ادويا كو بيون عامودي كامل بمسحينن وني موصل يجي ليدن ودراوني ديليت كولمز ليدن اسيا كون وبيون صفحه كامل بمسحين وني موصل يجي ليدن ودرا ديليت روس ليدن ابني هاكو ديليت تيبل ليدا جدول كامل مسحينه انسرت ابوف هكا مريدا
أما في اختاركن كما في صفاكي يوصل السروي زيادة به أما في ليدن وبين صفا اللي زيادة بو كما في البنوي زيادة به أما إنسيرت بلو ليدن وبين صفا كذا زيادة بو كما في عمودك زيادة به أما إنسيرت ليفت عمودك الفر زيادة كن وبين عمودك الفر زيادة بو كما في عمودك العالية دي زيادة به أما إنسيرت رايت ليدن وهاوسا أف شغلي إيفان هرشارة ميتساو كباري فاجرن وهكذا بفيا كجوان بتنلي زيادة به هنا نفي سهم ليدن درا شيفت سيلز رايت هنا ليدن هنا اللي زيادة بو إدي جوسان كاروان جي بجربينن سافا قرن وكباري أما إينا بوكس ميرج وكون بين آباري من كارن هو شغل بي بقنش برما لازم هناك بحد دينن أما سي مالكا جوان حد دينن دراشن كما قولي داوي هر سي مالكا كايك هاوسا وهن بين هر سي مالك کرناك أما باقيرن أس بليت سيل هكما في أم مالكا كل داخلي هناك مالكا دا زيادة بكن مي داخلي في مالكا دا مي بلا سي عامود بن وريزاك بي هون بين سي عامودن وهريك الريزاك بتن الداخلي ودا سبليت تيبل هكما ليدا وجدولا ماكا دقات برين في باقيرن كبري وجن هابلا فردا بكا دقات موصل فرد فيدري ليتون وراس سبليت تيبل مي ليدن وكون بين جدولا ماكا دقات أفقاتاغا وفيدياغا ميدسا فاقرن وكبري أما إنا لاي أوت واش في بوكسي جي فيم كر أما إنا سيل سايز أوتو فيد وقت ما نوجد ولا كده فاقري مجوراغو في حجمي إيفان مربعا كانوا أما ماوس مكرر ماوس وبقن ون بيني تغيرها كما كتشجريها ما زنكر يعني مكرر ماوس جيو بقنا لابوي دريبي أفيها جوسا كما في سهم ليدا ديسا دبتيك الفردا مانيري ديسا الفردا دركا في سيلز هذا اب نفسي كتبت بنيا نيفيات بيا اليسريات بنيا علي بن هاكو بفيون نفسي بنا السريات النيفيا علي بن أمي بيجنميك يختار بنافي ومن نفسي بني ليدن ون بين نفسي بن اف اعدادات الفرجيدة هاينا ون بين هذا شوف قبلي دا البوكسية الاينمنت بوكسية سيل سايز خلاص بو ام قشنا بوكسية الاينمنت ما فيش ورقو دنف مگو خطك و بوی بتا آلیگی دسته چپی دسته راسته نیوه سر بن دسته چپی سر دسته راسته سر دسته چپی بن دسته راسته بن نیوه بن بنیو بيو نچروگن كيفا خوينا افاكو بوی نویس بقل بي بن سر هتا بن هاوسا امكارن افسيل مارجنز امديسا حجمي مالكا وبقن مجربينن كوبيون سروبن زيدا بقن چپو راس سروبن دراو كلي بدن ون بين مازن بون مديسا وغيرن امينا بوكسي داتا ابري سورت برين هو زان هك افتشاد رتبينه رقما وحرفا رقما يكاتا نه رتبينه وحرفا اش اي هتا زيت أمي بجني بلا أمي في هفتين نويسن نوفد راتبان بس أمي بشكل جديد أمي بجني أفشيست ونهو سنة راتبان هفتي درانو درا شيستا درانو دوياكا أمي تحديد كن ومي سورت ليدن أمي الفيدري اختار كن الرقم ومي أوكي ليدن نمبر وكمان بينن راتبان ديش مرة ريبيت هيدا روس قلق يا مهما نهو بين أف عنواني تشتد مايا الفرزيزة هرسرا كم هانا پلي دي الوردان لينن أمي شلو داقن بي الفي پلي مباشر بها كم بين الفيدري بنفيسن أمي تحديد كن ودرا أمي ريبيت هيدا روس ليدن أمي داون ونمل دي زيدا بويا أفكال لكي أم هماش بر هكا وقائمة قلق يدري شيكر كامي بين ده صفحة بقري وقلق نابو ديدا بن ونهار جاركي هنا بين نابي تلاتي بنفيسن موالدي والرقماوي إيميليوي وكم قوتي هنا فيليدن تال هر صفحة كوا تشيكر نو بيفار صفحة كما تشيكر أبيش خبر لي زيادة به هر جدولة كما إضافة كر أبي لي زيادة به convert to text كما بهم جدولة بقنا النفيس بتني هاوسا نو الجدول بوان نفيس أمي دي سافا غيرن وكبري أمي إنا لاي أوت فورمولا قالك مهمة أمي بجن أبدرجة طالب المينة كما الشهادة به والبندا ما بين أم مجموعي درجة بنفيسن أمي هنا فورمولا وكمان بين هافرا أمي بين أبدرج أمي هالبردا مجموعة نفيسن أمي هنا فورمولا
أما فردا صفر اختارقن درامي اوكليدن ومن مجموع نفيسي وهنكارن اديجي بجربينن كم هموش ورا جربان وهمو قوتن فيديو مويقلقة تاولي هردو قايمة ما خلاص بون وكون زان نبس فان هردو قايمة بتنيش برف هردو قايمة بجدولي بتني بعد مرتبط بس نفيسي نبس هردو قايمة بتنينا كم هادنا آهوم ام كارن فان تشتا چند بيوا النفيسا خوديسا بجربينن وكا فيديو بريد ها كما قوتي كارن فان تشتا چند بيوا النفيسا خود بجربينن بس اف هردو ده ايد جدولينا ايد جدولي بن مرتبطن وام قشنا تاليا فيديوي اسهيفيت كم استفادة جي كربه ودماغي خوش ورا هتا فيديو جدي